الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون بسم الله الرحمن الرحيم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله ما غفرانك ربنا وإن ربنا لا تؤاخذنا كما حملت اغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم العزيز عليه معكم بالمؤمنين رؤوف فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو قال محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين منظور فرما شرف قبولیت کا بعد سرکار دو جہان صلی اللہ تعالی علیہ وسلم جی حضور میں نظرانتن عقیدتن محبتن پیش کی تو قبول و منظور فرما محبوباً کریماً صلی اللہ تعالیٰ علیہ وسلم جن جی وسیلہ جلیلہ سنسا سنجا صحابہ کراب چار یار پنتن پاک شہداء کربلا کم و بے شک لگ 24,000 نبی غوث کتب ابدال اوتاد پیر فقیر مسلمان مرد مسلمان عورتوں مومن مرد مومن عورتوں خصوصاً بالخصوص مٹھا مالک ادھے خالد ورنجا وللا جی کے جہان چھنے ویا انہیں جی روحن روحن کے پیش کنا قبول و منظور فرما یا اللہ پنجی محبوب کریم صلی اللہ علیہ وسلم جی صدقے اساں جو پڑھن ان جماعت سجی جو بدھن ویہن اچن پنج بارگاہ میں قبول و منظور فرما یا اللہ تجھے محبوب جو فرمانا جاتے مقدس کلام جی تلاوت کئی وی دیا ہے اتے دعاؤں قبول فرمائی دو یا میٹھا مالک اساں جو سبھی دعاؤں پنج بارگاہ میں قبول و منظور فرما اسان جو نیک تمنا و حاجت سبھی پنج بارگاہ میں قبول و منظور فرما میٹھا مالک پنج محبوب کریم صلی اللہ علیہ وسلم جی محبت سچی اطاعت کرن جی توفیق عطا فرما یا رب العالمین ہن علاقے جی متھوں پنج رحمتوں فرما اہل محلہ جی متھوں پنج رحمتوں فرما ہن گھر سجے گوٹھ جی متھوں پنج رحمتوں فرما انن جا وڈڑا جے کے جان چھڑے ویا میٹھا ما سبن جی جکو ہے قبر کے جنت الفردوس جی اعلی مقام من جی جکو اسو جگہ تے اعلی علی جن تے انن سبن جی روحن کے پہنچائے انن جی قبر کے جنت جی باغن مو باغ بنا جنت الفردوس میں اعلی مقام عطا فرمائیں بے برکت ان اللہ و ملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللهم صل وسلم وبارک علی سیدنا محمد وبارک وسلم من لا الہ الا اللہ